আসসালামু আলাইকুম। আজকে আমি আপনাদের সাথে কথা বলবো আল্লাহর ৯৯টি নাম নিয়ে। আল্লাহ তাআলার ৯৯টি নামকে আসমাউল হোসনা বলা হয়, যার অর্থ হলো সুন্দর নামগুলো। প্রতিটি নাম আল্লাহর বিভিন্ন গুণ ও মহিমার প্রকাশ করে। এখানে আল্লাহর ৯৯টি নাম দেওয়া হলো আর রহমান, আর রহিম, আল মালিক, আল কুদ্দুস, আসসালাম, আল মুমিন, আল মুহাইমিন, আল আজিজ, আল জব্বার, আল মুতাকাব্বির, الخالق আল বারি, আল মুসাউবির, আল গফফার, আল কাহ্হার, আল ওয়াহ্হাব, আর রাজ্জাক, الفتاح، العليم، الكبيد، البسيط، الخفيد، الرفيع، المعيز، المذل، السميع، البصير، الحكم، العدل، اللطيف، الخبير، الحليم، العظيم، الغفور، الشكور، العلي، الكبير، الحفيظ، المقيت، الحسيب، الجليل، الكريم، الرقيب، المجيب، الوشي، الحكيم، الودود، المجيد، الباشط، الشهيد، الحق، الوكيل، الكبيد، المتين، الوالي، الحميد، المحصي، المبدي، المعيد، المحيي، المميت، الحي، القيوم، الواجد، المزيد، الواحد، الأحد، الصمد، القادر، المقدر، المقدم، المؤخر، الأول، الآخر، الظهير، البدين، الوالي، المتعالي، البار، التواب، المنتقم، العفو، الرؤوف، ملك الملك، ذو الجلال والإكرام، المقسط، الجميع، الغني، المغني، المني، الدار، النافي، النور، الهدي، البدي، البكي আল ওয়ারিশ, আর রাশেদ। এই নামগুলো পড়া আল্লাহর নৈকট্য লাভের জন্য অত্যন্ত ফজিলতপূর্ণ।